استغفر ونعوذ بالله من شر الله ولا نسلم يبقى عليه استخدم كل جسد خوارم وهي أول الجنوب وصاحب بالجنب وابن السبيل وأن جودوا ربي سبحانه وتعالى قرآن خيزتي وابد الله ديرو أن مقف قبرا ولا تشركوا به شيئا أنا ولي إنما براه يامتنا أن مقف قبرا إيقسيو وبالوالدين إحسانا هذا أباخي سنيت الأولى وبذي القربى Raahima khaysani titoro la diro wal yataama yataama jolle abban kamnetille wal masakin miskina wajariz al qurba wallahi sinittir wallahi sinchina yachu wajaril junubin mo wadigarin garte jartifau jan jartumo titoro la diro yadi dana rakina e fatuma cingin kai ina tigale wa sahibi bil jambi sahibi bil jambi le jartida wajarizil qurba wajarizil qurba ola ula sittian khatu ko sirra fago wajaril junubi limo khagarte ula sittianu wa sahibi bil jambi hama da rabbi garte isamo kore duba sangarte duniya ratti cinqi ajaibat wa idha wafaqahu allah للجار الصالح يونمتكو مو اولا غاري ما شاء الله خجولين سانا موسى قب خجارتي لين ربان ديرن خجار سيلين غرتين منتوينه خنمرن جين ابو اولا كنا متكاتو نغر جابن نمني غافچي ميشا غورته ديمو اه وي اولا نو ماندا بي برجا اولا برا ديمو خن غراني سنيات غراي سنيات دوبا واذا وافقه الله للجار الصالح فان ذلك من سعاده الدنيا ملكي دنيا راتك دوبا نمني اولا غاري اركت abona umobar olla gari na olla hama na magale be khabe nami garte olla bada sigale khaintala dubra ka bufa gurba dar dara iyala iruma ay dabar sigale oduman talate gurba khan raid du mashaka garta u ibada masjid de itamo michi yote gurba khan raid par mashaka jay ba tibar hadawa jay ba ganga star garte gurro urat black black australia garte mi sigale black america war yabisan khofiya tak khofiyata ga gama garte baha khaye khofiyata ga gama diha chonni gode khara khana gize demu yap wap yoy web sigale afan sa ganga fatin bar khadda wana jayba sigale afan kanan toljeje pronunciation an toljeje wonni ni jaw war gana bi sinjabala ma hada yamu ferawar ma yana dan sigale ورقنا خنا رايق ندي سدوبن تلرا سيغلي حدا وادا مالي فناني دوبين جف دوبا تناف وانجو فان هذا فان ذلك من سعاده الدنيا في الحديث الذي أخرجه ابن هبان في صحيحه عن سعد بن أبي وقاص رضي الله عنه قال وانجي قال رسول الله أربع من السعادة وافر ملك الرأي المرأة الصالحة تاكبو أجائي بابر برني قمد أنا منكم بيخ المرأة الصالحة انت لقرتي رازية قال تاباخي أو من الله لا شيخ تاكم في دو أو رازية تقرتي لا تنقيا تكن الله لا أجائي بابر إنيو خنقيا تموري روني خاكم سيغلي المرأة الصالحة أربع من السعادة إيه نيوبا قابو سرعين بنا أبسا قدك أبرد تناف دوبا أربع من السعادة وافر ملكي رأي تاكا والمسكن الواصي منبلا منبلا بيت على الرومي سدفا ثم سين تخبا خيسوما خبا خجولين بول تخبا
sigale khajar sayarti khoba Allahu akbar warwana jaibati berla sigale egasiyo wal jaru salih asibikinu difenu be wal jaru salih ollagarte gari wal markabul haniya abba makhina garte fajaroni beitami makhina jaiba makhina mana tagarte kas china khayse qabo giftif china khayse kas diem tula takhara khana kurkuri makhina gaza fitatte mare rangi jire asna qabi china qabi ninkamne shu me tula la highway kanara shu gumata ka bika tife tula tula sigale mala sigarte kurkuri tawdonge nyari sibab tujartis wala makhina le khina gari numa khawajam fude ganda kushasha darbana gari namadura khawajam fude bar kap gore tuma ganda kushasha namadura darbana gari sigale takasi san kabo be magan thana sigale sani rabbi woni simokori sani rabbi simokori tanaf al mar'atu saliha je abo jarti gari taka arba min saada be wa afur milki rai afran al mar'atu saliha taka naji wal maskanu al wasi mana ballaba Nairobi barevei ta mana tokko kai sanam sadi afuri ingalani ti ajnabi ji wajuma tattani afan ka itani gizi australia fi khara australia lembe khoni khara america fi mare mare khani jere kam be kumata ka kare mata manni kali mire sigare dibbo dibba isan gaya sanuma majgure gorandu sigare tanafu duba garte wan ajaiba wal maskanu al wasi mana balla la wal maskanu al wasi mana balla akase suratu nur rat rabbi radubate bar dubbi mana balla tana heddu radubate rabbi subhanahu wa taala namni garte mana habba sadi la mana sadi khajolati kon ko basen khajarti khaysuma khana jiraba suratu nur rat la latot sigale mana sadi taw ga baduba namni mana sadi kabu mashallah khamana rakodi stidufna be dubbi والجار الصالح ولا غاري اسبكن تفيل والجار الصالح ولا غاري ما شاء الله خبر قاس انتوين سديمدي والمركب الهنيه غانغي عجايبو الله دبا مخينا عجايبا فيتو حمرجين فيتو باجاروجينت مو فيتجي مكا غرتي موديل امجرو سنري مكا ما شاء الله تا عجايبا تنا كاشين غزي بيتت منخي سدي khan kuno majlis arabi jira sigale khan kuno khaysumana chikubatti firashni un lama janduba firashni sadiyote to ko khaytanati janduba sigale فراش دي لما دوبه تو خخي زوما تو خخيتي so kon wondala tay fi bex tanafu wal markabul haniya je makhina jaiba fa tagibbi kaysa dam abadu madabati nagare taaddatun duba fatte mashallah mal je disiti magaba mal je nesiti na dubri khenya kuba kabachu kaba tan duba babaredu kabda gogogi wonu mana sigarte uchu magarte samawara mare disente saga sigale kanu khushina din jar sabire tasbaun khasaratun sigale gari me jiduba to tulvate wala boda garte khasara subara duftibe mal way khiyan ta khiyata ko kamat ko raje ngeta ko yela fi gajani ta ko yela fi gati mal to tulvadin e se girtat mal e se girtat dile ni garte hanqa ni tambiro ni yo achai ba bar dubi namar stibe dubi sanafu wal mar'atu suje jarti amtu misa li sigale mashaqqa garte
arbau min ash-shaqawa sani hongor radak takaji wal wal jar suje walla hama wal markab suje malle makhina baddu takharma garte huno mare fit mare yabste mojaduba malta debo awo makhinati ya mare yabse shof ukuta garaja ge sa chiba sa kizeni to ko bi kharab bi kadalaga demun khara khara duru jabte si wan bira yabste malaka war ka fitte sigale malaka war ka fitte urba chinki warke wal maskanu dayyik duba manarako to kono re manatikka to ko isa fi jarti fi jolleri so jigalani shantan gubba khan da gubba khan jira Cioni daga shanta anga buwe jolle visalle nambisu dara gora bekadu dara gora tuni gwa garte musiba jaibati war markabus wal maskanu dayyik manara ko geis ya waye ollati ma ollarai mal jenechu wal jaru su ollabad walihada rasulullah sallam kana yata'awadhu بالله من جار سوء والله هما ربي تمغن فتر رسول لي صلوات ربي السلام عليه والله هما ربي تمغن فتر رسول لي صلوات ربي السلام عليه وان جدو روايه ابن حبان رتي اللهم اني اعوذ بك من جار سوء في دار المقامه يا ابو الله هما يا ربي هي ستي مغن فدا غند بتتبر mana bitatte Allah ma bi rabbi sukubsis igale ol ma khana firay gutaka muzika walli tibanan gutaka onni goran bo mana bar malagan kray fanne sinja sibane bar sibane ka sinja aw rabbi ji aw jolle tanan us jin jolle te sentane aw jolle te tanan ko me ni yin ajin maliko malaxe nyamar garutuna ngam yala njirtu garu bi khawaja jor jida bi faranji kasina mo rabba shuni njirtu sigale namati yuni jirtu onni goru ni jiru sigale ba azana fi orijer jitu kalaw kalaw ni jiru azani nu walla fori garte namay riban dorkina namar rabbina sinja khawajan sigale tuni duba la budda behu ka duba namni islama to ko hako walla behu ka riwaya abu daud ratti fi ibn hibban ratti abu hurayra no de sewanje قال وان جاء رجل الى رسول الله صلى الله عليه وسلم يشكو جاره غرباتك الرسولت في صلوات ربي السلام عليه اولاسا حمچوف اولاسا ايمت اولان كفيسه غد دوبا اولان غريمبر كفسي غدا خنا دوبا رسولت دويمته يشكو جاره فقال له وان جاء اذهب فاصبر جين ابو ديمي اوبس جي يابو ابا اوبس مي جين ديمي اوبس يا رسول الله اولان يكرنا غد يكرنا غد يكرنا غد جي رسول الله وانجي ديمي ابا اوبسجين ني ديمي قربان دوبا فاتاه مرتين ترى لمدات دوف يا رسول الله قربان سنما يا بو اني جيرا من جيرو خفنا غودي المانك يا جينكي يا ديدي يا سينكي اكوما ورا دمني ميكم انتاجين سايكولوجي دوبا شريان تيني ميلالا سايكولوجي مر رسول الله صلوات ربي السلام عليه تفيد مولان وانا جايبا تصيف لي قراديتات وانجي دوبا رسول الله صلوات ربي السلام عليه فقال اذا فطر رحمتك في الطريق جيل ديبي ميشات كجر ميشا منا خلال رب ورد جيل وانا جاي باتي بر قراتي جاي wara ke fadume demi
درس خیلی کرته چوفا گوری دی میشه دی تمنا خرار گوری جن ففالا فجال الناس یمرون و یسألونه خی بو مالتات علمان که دیوی میشه ما خرار ربات خلنا خواه ایسا علمانی اوجه سن در بیمو جان ابو خار که چفتی نما بارا ویتا باره نمی ویتا بارن دوبا اتنگن ابو اتیا بولیسو گربا خونو خرار در بیته ها گربا مسکین علمانی اوج اکمی میشه سا خرار ترد کمی کس گوتا یعنی اینکا ابو ان انگونه اوس سی اما گا فیگا رسول الله دو فیصلہ رب السلام علی یا رسول الله لقیت من الناس جن امه در راکن کن امنی کن مال سیگورن جن رسول الله صلوات رب السلام علی و ایتغنا نا بارنی جن دور ربی نو سی بار جن اتی امه برا امه درا ربی نو سی بار جن اتی الله رکتی نما مشقا خیسه روایت روایه ابو داود دی ابن حبان اذهب فطرح متاك في الطريق جين دي ميشات خرار الدرب ففعل فجعل الناس يمرون ويسألونه فيخبرهم بخبر جاره وانا الله نساء سقود كنا نقودي كنا نقودي خديم وما أبارا خاقربا يا رسول الله مني كنا نقودي مال سيقودن نا أبارا درو ربينو درسي أباريت والله قربا مسكين دي جخف قوتي جين رواية أبراني رتوان جين قال جاء رجل الى رسول الله صلى الله عليه وسلم يشكو جاره قربان تكو غرتي ولا ساهم تشوفتي له في رسول الله صلى الله عليه وسلم وان جاء الرسول لفتره متاك على الطريق جيم ديم ميشات درسخه خرار تيغرتي در بيجي خرار خايتي خاي جيروسي فجال يمرون عليه ويلعنونه ويتولى ما تاتبو جانين نيغابتن بو الله خيا كرنا غدي كرنا غدي خنو ميشا علماني وجسن در أبو خنا ربي كنا أقول ربي كنا أقول خديم نما بار دوبا خديم نما بار فقال يا رسول الله جي لقيت من الناس جين قال وما لقيت مال تاد منهم قال يلعنونني نأبارني جي بار جين قال وان جي رسول لي قد لعنك الله قبل الناس فقال إني لا أود يا رسول الله تندبي ولدا يا أبو قربان تندبي جين جين خدرو أنكف قرصني بار قربانا کسی درس از گورته چی دی بلا گرتے سائیکولوجی پر دو بیاجای باتی بر میرا لا دامه دے می شاد درس ہے خرار گور جین اولان کی خف نہ گرے نانو گسد دی دی بی دے م اکسیجن ترا در رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکسیجن ترا د فاتی رو نان دے می درس ہے گور یلمانیس گور دو خرا ولا کا تا جین اومن تی رو وی گاوتن مال تا دی ابا کنا کنا ابو تخ مو خ یلمانی یلمانی او جما استیس بر اللہ تو کو کنو ناری abo khana rabbi sakana agud akana agud khadim numa bara kase dufe abo wulinchin ku hamana devi ujen ana bar sa dadabe sigale akase duba rasulullah sallallahu alaihi wasallam haye de mana khiti devi je demiti mana khiti devi duba duba hakni dubbin ollatun dubbi jab dube olla khana kafir alle to urakan irakan tanaf wanje duba أكد حق الجار دبي حقا قرتي الله أن رسول الله صلى الله عليه وسلم عليك جبي سيدي عائشة وانجتو رواية بخاري مسلم رتي رضي الله عنها عائشة أم المؤمنين رضي الله عنهما سيفي أبا سير رائل قالت وانجتي قال رسول الله صلى الله عليه وسلم ما زال جبريل عليه السلام يوسيني يتبي الجار يا أبو جبريل قرتي نادامو راهن ديمني واي والله حق والله في الرايق حق والله يقد كان جان دو جبريل اينيون رسول الله صلوات ربي السلام عليه يقدو حق والله انا في الرالال والله انك يدواتي كرتك عبدو والله انك بلا سبيرن بولين هنك جي رسول لي حتى زننت انه سيورثه حديرو والله والله لالتي سودي ما انك جي رسول الله صلى الله عليه وسلم تكت جبريل والله انكو والدا بطالا وجه تنافو والله اندوبا قرتي والله خنا حقا والله خنا يقجو دوبين تقو ربو علمانين قرتي علمان كونيتي يسيسو ربو والله تبانو ربو لالا دومي والله دانا تباني بار قرتي قلقسي كجايبات قلي
tuko oni tun gartee kara Afrika sana fa jirti bees kara Afrika jirti kara Afrika jirti kara biyya khawaja sana gartee biyya faranji tun nagaya bees nagaya akasimi sib bane tuma bo mal barbaad sin jaa oo tuko gakkafi gaa oo tuko ten mal bo khreifane te nyabar ajaiba kabao mal singe mas thana thana sier gani pas wao vidan sigale ajaiba duba ajaib duga khreifa te te se abba te kumunu raga kabira la ajaiba bar tanaf riwaya bukhari ra tuwan je duba buriran radiyallahu anhu ma radiyallahu anhu anna nabiy sallallahu alaihi wasallam qala wanje man kana yu'minu billahi wal yawmil akhir فلا يؤذي جاره جلال مه ابو نمني گرتي سگله نمني گرتي ربي في گويا اخرا دو گومسو سگله ابو الله عيسى الركني لا من كان يؤمن بالله واليوم الاخر فلا يؤذي جاره والله عيسى الركن ومن كان يؤمن بالله واليوم الاخر فليكرم ضيفه حيث ما يسال لغرتها الفيس ابا حيث ما تي الفيس يتنغورني وي روزت كوجرادو سون موسى وجنادو كوانا يدن متي غرتي راشنا خيفيت ودكت يدي ديم تون لالين سيبرادو فهمي غي سديا كسر راغب وي حركة خيسنا ولا لالين كور غرتي ور في فينيتو جا ور خراد سباخن حركة ولا لالني ياجي توكوباي تاريوتر mali wore addis ababa abo wore addis ababa ka worama biyalati je economy woni demani takitti adigarte biden ol fute ol indeltu har ka geysa silara ni andise din debe je birra sigale dise din bra wote je duba ta khasara duba har ka geysa namane gani be sigale tanafu dubai khwani rabbi subhanahu wa taala nu arab khiganas barga abo arab mukhana mashakan khaybo abo khuna wo modala ganun war kafite bulayzo wo modala ganun war kafite khasara guddor mal tu khayu jiro tan arab mukhana inki gare khan du fe gize na mukhana hamatus abo khiyan san barga mari mari moja اگر تے یتا دل لینی تک اب داف کا سگلے خلاص سنا کے بہار برا سنا کے ایفو کو کب دتی جے اگر تے فون سانیا اب وہ مشکا کر رہے دیرو دیرو کو متا مال تو مانو مال مال اليوم لا جب دوبر دوبين وانا جايبات نمني گرتي گويا ربي في يلا گويا اخيرا نمي دوگومسو مالا گورجي ابو الله ساتلو اولو اذيه الجار تنقسم تنقص الايمان والله غرتي ركزون دون ايمان انا مره عرفتي والله يفيدنا ركزون ايمان انا مره عرفتي اكمت ايمان عرفتي ديرو نما ايمان نساء ضعيفات غرتي والله خني دور ركز امني والله دور ركزو نما ايمان نساء ددبا نما ايمان نساء ضعيفه روايه البخاري رتوانجي انا ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال وانجي والله جي لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن جن جي رسول الله صلوات ربي والسلام عليه برك خدي بر والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن جي والله نمن والله نمن والله نمن جي رسول الله صلى الله عليه اكبر قيل جانين من يا رسول الله اين ما يا ارغم ربي جنين تو ريفتني صحابان صحابان ريفتي بر عجائب دبي دبا قال وانجي الذي لا يامن جاره بوائقه جي
abona magarte ollani sa sharri sa fira sudat siyele dala du mafakenya ollanke dala dubra fa gaban gurba dar darfa mana khan galabe ah aw abba abban abba mucha khanadis mucha sani khanu gallakise gatta injouni meya me dubra khenya ra gurba khan einamo me kam tana yaduba sharri abban ta tu afanin kabira bo sindabrin dubra lamengun kazani bar abba ajaiba to ko jira bar yala yala dar dar gurba salle arka kabate sigale qumta waju fatani deman hadawa ummata garte gurra urate dem sigale tanafu khatana khana duba garte sharri isa fi rasu da namni sharri isa isa fi al masadi li sharri isa tanaf الذي لا يأمن جاره بوايقه وجه رواية إمام أحمد تشر ويتو بوايقه ويتون شريسا هم تويتو تنافو بل رواية مسلمة توانجي لا يدخل الجنة من لا يأمن جاره بوايقه إنه ما جنة السين وجه نمني قرتي أولا نساء كان في الرائق الله يا أبو أبو تياسا بسم الله الرحمن الرحيم ابو كتبر عرب فوق يوبان ما عرف استبر او ديرو يا ابو اسماعيل منار كدجا كندو بخنا ايم با مال ابو نديفتو عرب خنا ديرتي غرتي مشقا غريو ما جادوبا تنافو دوبني حقني اولاخون يا اخواني دوبي جبد دوبا تناف روايه ابو يالا توانجي ما هو بمؤمن جي ايمانو يو يمتله ما هو بمؤمن من لا يأمن جاره بوايقه نما والله إسا شر إسا في الرائيقن خاكان صداقن سيقال ايه خانا قرتي والله نسا كمالي في الرائيق صداق سيقال ايه تنافو ولهذا عز الجار والله ركسون واني بدنا من قرائي ايرو نمني والله خانا ركسي كمي بدسينا mere geefa duuba di sa jaiba si fida eh walla khana namni khur rakise sigale amma awladana dib god amma kata ganga fatin kuma dadat walla khana kamale rakise inaga legi ze garte fakenya gafa durbeita kharabiya khana ngize hadatana tayaran geise amma namni duma te beita gafa dur hadi dun guna da abde ilmi si khara garte dalaga dema guna da abde di mana khawaja khana fati da deite tira doiti faranji da tira deite tira doiti dur barte mile biyet nama mana ulara tira doite ko ta buna duga etimi sigale miskin titi na ci buna da abde di ayo njechu buna da abde di hota duga ete faranji tira doiti wat ya duba khawaja ngabe sigale wat bunna ta tu sigale ha 911 ya maha mal qaban dulati ulati na fanin bait ilmad dawalan sigale mana khamiru tikhana ilmad dawalan ilma yaman mal ga yo ko ya tuste tu ma du ider ruste man taisu sigale da patte adi te ti man man taisu ya umma mal warab sigor ya bo ya mujirti ada da tun ya bo akati ya eti mi wuli aka ularam to kondo doy sigale wonu mana sinema je to finjirtu hakada lar du wallaru ma akash dubin tanafu ikhwani atibuna da batte mi umma ta yo vides adada te vidus buna da baddu atumma ndu gijin ya tumma mana ndu gijin na ma shakkan kaini tanafu wali hadha azal jar ulla ma shakka khayun mimma yujibun nar والإحسان إلى الجار التي أولو تلولونه مما يوجب الجنة جنة وان سنقول رأي وانا جائبا والله خيدي يو تلولت ما شاء الله جنة سنت والله خيدي يو حمدو دليد إبدا سنت تنا شكو ما هم قدنگا تنا شكين قدن شكين قدن أكمت يو يت أخرج أحمد والبذاري وابن حبان امام محمد اوديسه والبذار امام البذار له اوديسه وابن حبان اوديسني انا بوريره قال وانجي قال رجل قربان تو وانجي يا رسول الله جينر كما ربيتي ان فلانه انت لو ابلو ابلو جانين تكا
يذكروا من كسرة صلاتها صلاة إيسي ما شاء الله جنبه نوا صلاتي صلاة شنال نديفتو صلاة ليلي صلاتي صلاة الدوها اللي صلاتي تقوغاف تقو صلاة الدوها جي مال صلاة دين تناني تو رزافوري زاشني تن صلاة الدوها دين صلاة دين وجي صلاة الدوها لكي بيخ يلي صلاة الدوها تقو صلاة أبو دوها تنبو وهي صلاة الدوها دوها خافو صلاة الدوها جي بو فربا صلاة الدوها يتي صلاة ني دوها كتي ياتي دوها جنازة صلاة صلاة ني صلاة الدوها وني يتوف نجل صلاة الدوها سيكالي تانا دوبا أكا جايبا صلاة انتلتي انتلتي عبادان سيو أمبرات وصدقتي يا صدقاء اللي كا جايبا وصيام يا سومن اللي كا جايبا والله كرسانا تروفنا تروفنا توكو ديفنا سيتيت والله توكو ديفنا يقدوت صلاة ني صلاة صدقاني خنتي سومنني سومنتي غير أنها توزي جارها جين إمو الله سي مشقا خيسي جين رسول الله صلوات ربي السلام عليه ميرا كيفر دبيا جاي بات فير سيقاله انتردي دون جانين صلاة سي كتن قوت صدقاني خنتي سومنني سومنتي إمو الله عرب ربي تقلق سي الله خنا عرب سات مو قلتي جانين إنها من أهل النار جين ورب الدات جين انتلتي شكيدة كما لي عديثني سيئة سيئة قال وانجي هي في النار والريبدات يبا جين والريبدات يسين تنافو خانس كفي وانجاني يا رسول الله جانين يا رسول الله جين تكو لفي إن فلانة انتلو أبلو جانين يذكر من قلة صلاتها صلاة اللي واجب سي صلاتي صدقاء اللي وان كنتون قبضو سيقاله إمو الله يسي ركفتو جانين الله انتو بيتو ما شاء الله الله وجنقي انجرات انتو ديتون إمو صلاة سين ديفتو صدقاء وان كنتون لين قبضو سومن سي لين سومنتي واجب سومنتي سنة لين سومنتو صلاة واجب سي لين صلاتي جناني ولكن إمو الله سين تويتو جانين ورجنتا ديين تبي إسنسن هي في الجنة جن والرجندات نعم يا إخواني لا تشفوك كسرة الصلاة والصيام صلاة الدميسون صومنا الدميسون سيقوله صدقاء الدميسون يوعتي الله ركته شفاة سينفور دلخن لالده الله ركين الله خيما شكان كاين الله نرفسين تنافو يا إخواني الذنوب دوبا قرتي أولان حتو أولان تتكارا كيسان إذن حتو أولان يأتي نتو سيقال حديثة جايبان سيما ركيفة دوما الذنوب دلين تندوبا قرتي يتعلق بالجار دلين هم توجنا حديثة قرتي أبراني رتي رسولي صلى الله عليه وسلم علي حديثة غن الباني سيئة قرتي عن مقداد من الأسود وانجي لأصحابي في الزنا جين أبو واي زنا تنمال جت جناني قالوا وانجانين حرام حرمه الله ورسوله أبو زنا حرام خيا رسول الله جانين ربي في رسولاته حرام قدي فهو حرام إلى يوم القيامة جانين زنا إلى قاف قيامات حرام جانين هايا جين أكسي أكسي وانجين فقال وانجي رسول الله سلامي لأي يزني الرجل جين قربان تكو زنا قلو ترج رافي جين بأشر نسوة الأخر أنت زنا قلو ترج رافي جين أيسر عليه من أي يزني بإمرأة جاره انت لو الله ساتا قد قرتي زنا قلو را الأخر أنت برات زنا قلو تر رويا الرويا لچو حرامي بيكردو لچو حرامي يا إخواني بالله عليكم نقفتو مي انت لو الله تنا مالف دو بين جب دو بيتني guya gize jarsi bo usku baga baga gize obalaysi amma de musku baga babar ko sigale intala olla para jay babar du bejay bat tayarsi ba ga o khara amerika fa ko te beta khara afrika khanati rabbi sa khase adzaba biyati fure olgali jan khara adzaba malaga chi chi tigader ko khana gasi ne chuma garte nijrani mi jarra chuma garte ziz gorandua subhanallah sigale hakada e falun تناف
wanje aboda la khudani tizina gorura wayajen intala olla tizina gorura haya ega siyojen ma taquluna fi sarika jen haya hannatana o mal jetanini jen haya haram khabo ila rabbi fi rasulatu haram gode ila gafa qiyamati haram jen jani sahaban li ayasrika ar-rajulu jen aboda mni toko garte mana bira khudani khudani rahatu turo yafje mana olla sar ragarte hatura wara olla rahatura mana bira khudan sandake garte hatura yafi illa dilin tu wal dabar tilaru hatulen haram zina gorulen haram intala olla zina gorura ala khudan tabira yo zina gote dilin rahut ko yaa mo zina zinu mabe harami wala taqrabu zina jeem rabbin abu zina na tindiyatina je wala taznu jenne bar wala taqrabu zina je bar zina tan tinkalawina tindiyatina gele e segal ta fi mali fi raidi fa kana fi beta gije garte isin dem tu khara garte dalaga makhina ta ka ba beta makhina garte nagaya ta kapitate ga fa garte lafti ra khishab bitate makhina ta na ta khara dalaga fi gaduba khuno isin wani ufatte abaya ufatte ma sha Allah ni abat khara ndi ababu le isatin gamas kuno bi kagarte dalagat sen ya ni uya duran gafa to guya la madai sile ni mai fatti jumata idi sigale uya hanga ai sagal ta foki tami wa ma ila dalika telefona wali dabarsu sigale silasin fudal le je garte fude na gami ka bi ga isatu wala garra o wodi da ko kaso fere duba guya la madai sadafa afrafa uya kha ma salama sibbe khawli tanafu wala taqrabu zinan duba sigale foki gam galta bi istriyati gam galta fi mare galta mal singet mal singe wal tisier ganet dikafe ti agal tu magabat dikafe ti agal tu mal singe mal gabat tantalama haya tanafu mana khudan qabira rahatu turawaya mana khudan mana walla rahatu ra akas hadisa kana wanni garte shawahid tawuf حديث رواية بخاري قال عبد الله بن مسعود وانجي قلت يا رسول الله أي الذنب أعظم جين دلي راتم تجب دورا جين إرغدو خطر دلي راتم جناني دلي راتم تو دينجر سيچ والله إرهم تون دلي تم جناني وانجي رسول الله السلام أن تجعل لله ندا وهو خلقك جين أبو ربي سيومي چنا وان ربي برا قبرورا جين toku ci siume qasiga na bishan ras yar gamsis lalme ajay babar bisha wali garte du fe lamen wali ya ay khana garte ci ras yar gamsisu rabbi khana difte khabira way tagabbarte ham tu sani ranjirtu qultu summa ayu egasio antaktula waladaka khashyata amlakin khashyata ayata amamaka gurbaqi ajesu da ilmote garte khashidem lagi soda gurbaqa me ajesana ba sibbe khaga borshin jani me borshin sanni betami a borshin ilmo gara basuzan male basnu rabo kuni hire balle isabasi afrika tis bar jalan ol tubar hire balle isabo toko gaf toko beta intala khanne be intala khanne di ci yoni re america wajibat khana du waanje gurbaran abo hindalina daaje akamit akam ye chuge da bojen yar sodda diwa abo ndalina nje mala kamit hay akam go do duve nani odisi thana waan du ba duudi sirayim birokuta thana du bay ikhwani summa ayuje negasio sigale egasio nani qala waanje ان تزني بهليله تجارك انت لو ولات تجرتي سيغله انت لو ولات زنا غدودا بزوجه تجارك جارتي نمافا سيغله تينكي برا جاي بابا هيمي استاذ زني جابر تنافو مونغودو تاكا بار natti me khofla naje se beta ambiral len jiru sigale ajay babar namnu kum beta ayrentuna kana mangone ngabdu
duba gafa kiyama utaya inda kai sani ko nai shi na ku dariro amai da gema o durunin bawo gebran durunin nageti ya juge magan yawo mal mariro ko nai shi na ka mun rata na me me ya fini lala malu je ko aa garya rabbi adol chuaye mashallah ma amana bije abo ana tinaman neje enyu ja rasul jabar man bata namni bule garte shabana namni kufe buleje ah qawl lansa belajiru kufan bule wa naman neje duba ila jambi wo yalam qolan sa khaw ko man kamne khaw do be khuechu ya bo rakka si rabbi nun godin akas rabbi subhanahu wa ta'ala nun godin duba ityane duba garte silatul rahim ol rahima fi matanfachu habo la raiga ta sidubanne rahima fi matanfachu ya bulayen silatul rahim حق القرابة والرحم فإن الله كثيرا ما يذكر في القرآن الكريم حق القرابة بعد حق الوالدين إيجا حقا أباتي حقا قرتي رحمة رادو بتربين قرآن غيرت أبو رحم نخون واحد إلما قما قرتي رحم نخون كقرا هادا جرا كقرا أبات جرا كنت افتمال جامع رحمة جامع بر إلما أبو خيتي إلما إيسوما إلما أوفيقا gaman anis ilma dera ilma dada man wenga gaba angan gaba warra garte rahima kana nihu wal jibbe wal tire wal dirimul gora duba ya ikhwani akihun gari miti akihun gari miti musiba ajaiba duba gisgis lufte ha tanafu wa qala ta'ala rabbi wa anji wa abudullaha wa la tushriku bihi shay'an wa bil walidayni ihsana wa bidhil qurba وانجو ربي سبحانه وتعالى وابد الله ابو ربي انقبرا ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا هربت الأولى وبذي القربى رحمة خيسانيت تلولا مال تغن حفرة خيخنا ما جيب بتات هيقا قبين يخيجو فتوتانين فتاني فليسو وان كبدو رايو ارقيتين مال تغن كذي اجد اول تنقر ريلمي ادير خيتين كتغمدو هو استراليا ابر ابو علمي ادير خيانا دوبيسي الا bargamachu ni gamadu higa bulayso me katigin ni gamadu lalime kije ba gamadabar malibo awon radi zani raten na sete jaro do afan kay ku jirani mal abo ani bol me adere khiyara na da wole australia rafa wonderful boja sigale ni gamadu ba kamale duwa ile si gora bo wa ta kana yargu ba tus telefon ni sa sanu na af gaya jawar duga bana be akaje chu durre rabba sigale akaje chu durre si kis vanu kije bulaisi da wolef ni gamada be sigale imbar ba du jabar garte ani yokumun na dubisen uma jabar abo kana rabbi umri are reisu jaya tanafu walihada yaqulu allah subhanahu wa taala wa atizal qurba haqqahu wal miskin wa ibn sabil ولا تبذر تبذيرا يا رب سبحانه وتعالى اين يا اخواني ريمه خي نخنا فرخي خنا مال وني غرتي مرتوف فرخي غنا كوما غرتي المدير خي ديس برك مرتي وبليس مخي دي توك وبليس خيت وبليس خيتي في الماء دير خيتي في الدي
gizi obulay saqeedi khubati hawala tergite isa wujinya daytun obulay saqeedi leena kuma fede god ma kas gootame khanaafis ma khubati nergin khana hawalan ka fi daafshinni amti khana hawalu ma risa beetun jirt khanaaf garte yo ni garte fuuda fedelle abu hawalan ni beeti jan yon talan fuuda jelle digale hawalan isani beeti beet hawalan yo hawalan beene tingannan digale yo biyata daga salaudis na mo biye garte biyalati dufe Esar view Australia nan dafa ni kago da male injirtu o yar sa mata ndu me garte mata guduru leyote wata ka duba sigale mata guduru rasta sanitin talabare du ajaiba ta garte ta dina ya ibati garte din ga ka jawab beitu tanani kago ranif wa kana ma wan garte jo le ganda sanin ra haram gurani tanamji yo bare du gan kurba derdera khanagya khaymana ka bu ganda khaganda di dani cira ke duba garte mi jiyo ay ajaiba meni lalame mola la arku tenya tanafu watiz al qurba haqqahu haqasa hagne de raim ne kaya kasir ragab haqa ajaiba wala tubadhir tabdhira ja rabb subhanahu wa taala bo rima israftan in al mubadhirina kanu min ikhwan ash shayatin namnum man hori israfu garte mi khori isa khana garte wan intane bas Karahima sahana garte rahim ni rakko birajiru hada bantolu rahima antolu malta kantolu imo anjo ummata khenya mare gone ummata khenya fakana gone ja ya khi ummata khay khamif godat ummata khay khamif tolo ol hada ba khay di rahima khay di fu ma goru tunyirtu ajay ba barna ma dajira be kadu khataka hada bantu bizne karahima ku bankam netu ummata khenya mare gone mare fakana tane saruni ra kana bar dolara khudani kan ja ya subhanallah ajab allah wallah dolara khudani minira khudani un kan nun tigale lanaw mal fanan hati beler rajirti rahim ni wata karra garte tigale rubbama hakana kana hati quran gurgurti biyet hati isa quran gurgurti uma ngabtu inni mo garte umata kenya marre guna marre fi sakana godu gamna da bachu gamna ja mal da batta nama dura hada abba fi garte rahim ada batetu hawasa sati wagod hawas zati wagor atigarte ada baqe divi rayma khedivu wagor tujirtu wagor tujirtu debi ududuba debi tuko gorte kombasa re ududuba debi zidi sigare abba duragarte ganda khaysay ratti download goditi egas bodo niji gale network ki gamanas debi ajaybatu ni dubbi ajaybat tarafu wala tubadhir tabzira wala tubadhir tabzira walimada tubadhir malif hori garte israfta abba خران ثاني توري وني اسراف تو مال ان المبذرين كانوا من اخوان الشياطين جاء ربي سبحانه وتعالى وري ووري اسرافو وبلي الشيطانات سئل لنا من هوري دنيا ده بكمل باس وبلي الشيطانات بو الله سئله وبلي الشيطانا غدان الله هوري بكنتان باس هو جاي بتونس قول لنا من قران هناك تثبت ربي سبحانه وتعالى الله اكبر هذا كلام الله كلام ربي العالمين وبلي الشيطانا غدا خوري بكنتان باس تناف صلة الرحم من خصال الإيمان ولهذا ثبت في الحديث الذي أخرجه البخاري ومسلم أنا أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال وانجي ارقم ربي من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه أبونا من ربي في آخرات قمس قل لا إساء هاول فيسو ها خبر جوية شبر ومن كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه اسف كنت فين نمني ربي في غيا اخراد غومس ابو ريمه سامت تنفطو بليسو ابو ريمه خي متنفدو ابو ريمه خي خنا غيي متنفته بر رزقي ربي نكسي تشف سبيتا اك ربي نمري سيدي ري سو بيتا بر ربي نمري سيدي ري صابا اتوما يو ريمه خي خنا متنفته عمري ديرتو رزقي سي تشف سخرسني دفتين بيتوت يو ريمه خي مرته على ابا خي دور كتهو ادم سيتهو تاني خاورا تاتاور باجت دلغات مولتات خواجو ما سر راچرا خان اچ غفلتا خان بیل خان کفلتا خان مالی وانسنتو الا وبرے دو فاسر گافتا نگر اے اکم نگیا و ارنا دو بیسته جے ٹیلیفون خنا اوتالے برگا اوتالے گمچو گئیسا خلاص مال لگا مارے ارگی مات یابس اچو مت ارگنی اس مرکچو خو بے فر رفتے ہر ابا ونینجو اچی سنگو بانگ جے دفتے ادوی تودا era mana dirgimi sagoti duba dirgimi sagoti mali fanana hada fi abachi abaru jirabar khanamo tesanu hagar si suma jaban aban tayetu makhasa ilmakhiyasan tasarab bin hagar si takkaisa wolingitatin
akasuma jaanni maallaqa bikka biraa baasaa taani kaa ure taha ura taani kaa uraani beeytaa mi yesoomaalee maarree baqa yetakaddade taani kaana uje beeyta taani kuma urate baayyeta soomaalee gizee baasee onni gore achumaan gadduuma beef sagalee akkas taata abbaa tanaafu man kaana yuuminu billaahi walyoomi laakhir falyasil rahimahu namni rabbiifi guyyaa akhiraa dhugoomsu rahima saa maxxanfatu ومن كان يؤمن بالله واليوم الاخر فليقل خيرا او ليصمت ما خير دبچو ما جل جچو سيغله تنافو دبي اخواني اذا رايت يو اگرت دوب انا ما گرتي رحم سا متنفط نما رحم سا دي تولو لو اگرت ايمان سا ما شاء الله ايمان سا گوتو رجل نما گرتي ربي گبرو خصلات سا صلاتو خوان اركتي هذا ابا غيرگو خرای مسالے دو بیسے کرتے رہی مساتی ایرگو ادیرسا علم دادا علم ابو علم یسو مسافا ارگا فی ورن گمچی صبر اه ابو سر ربی عمر یارے رہی سو جان دوبا یو تی کرتے ڈالر مشن تو جند فات ایرگی تے امتا او گوتا کو تے ایرگی تے لارو گمچو نی گمت اه ابو خینی سمو ابو علم فی علم ابو تی یاسن علم دادا تی یاسن و جابر علم دیر خی یاسن ابو ربین دکجرو ربی عمر یارے رہی سو جا دوبا تی ربین دنیا سے چپس دوبا سيغله تناف هدو جالت انما غرتي ري مسام تنفتو خنا تناف ربي عمر لي دي ريسا تناف ربي الرزق لي تشف سي اخواني بالله عليكم صله الرحم من احب الاعمال الى الله دلغا كان ربي جالت الرا ريما في متنفچو ريما في متنفچو دلغا كان ربي جالت ميوجان صله الرحم دلغا ربي نكان جي بوت ميوجان قطيه الرحم ميوان جو حديثا بويا لارت الرباني سيغو دي الرجل من خشم قال وان جاءت النبي صلى الله عليه وسلم قافته كيرغما ربي تندفجي وهو في نفر من اصحابه اسا صحابه ساتي وجتاوجر اين يرغما ربي فقلت وان جن انت الذي تزعم انك رسول الله رسول الله ابو سي خان يرغما ربي دي فينجو رسول ان جابر اي انا او سي نابغا جي لول رسول الله صلى الله عليه وسلم لالدو حكمه لالدو وانك لا لا خلق عظيم سيبو شيخ فينجو يو سينجار مات شيخو مات يسين ناي مابو اجايبا قبداو ديمبو نورا بيس سيغله باي بو دربا خناريا دفا ديما رخايا جادو و شيخ جاني سي شيخ يتني مار ريو سينجي حقك يا قوم فانو ما عربي كك يا قوم فانو ما فقلت وان جن انت الذي تزعم انك رسول الله قال نعم هي انا جيم انا رسول فينجو سنه خير كما ربي دي فينجو سنه قال وان جي قلت يا رسول الله جين اي الاعمال احب الى الله تلقى ربي برتك كان جاله تسمى الناني قال وان جي الايمان بالله ربي تمنو جيم بو الله اكبر يا اخواني العالمين قال وان جي قلت يا رسول الله ثم ما ايغسيو قال ثم صله الرحم ايغسي ريما في متنفچو رجل ايغسي رحيم في متنفچو قلت قال وان جي قلت يا رسول الله ثم ما ايغسيو قال ثم الامر بالمعروف ونهي عن المنكر غاري ولا يجني ام ترى الدور كولجين الله ابو انا كد وانا كنت قلت لال مي نغر وانا كنت قلت نغر لال دمه قال وان جي قلت يا رسول الله جين يا ارغم ربي اي الاعمال ابغض الى الله دلغا ربي برتا كان جبتم جبم توتم يناني قال وان جي الشرك بالله ربي كنت يسخو ربي سو مخاليفته سيغله ربي جينا وان برا غبرو قال وان جي قلت يا رسول الله ثم ما قال ثم قطيه الرحم رحم في مرور جيمبو سيغله ثم قطيه الرحم رحم في مرور جيمبو يغسي قلت يا رسول الله ثم ما قال ثم الامر بالمنكر ونهي عن المعروف همت ولا يني تولت راول دور كود جيم يا اخواني دلغانا كان ربي رجال انتمي الايمان بالله ثم يغسيو صله الرحم رحم في متنفچو الا رحم في متنفچو دلغا ربينا كان جال تناف عمري لربي سبحانه وتعالى عمري تي برخه ربي سي خيسخه عمري سي ديريس ابو رزقي سي چب سربين اي رزقي فيتا رحم خي متنفدو عمري ديرتو فيتا رحم خي متنفدو سيغله ثم الامر بالمنكر همتتي ولا يجني غاري راو والدوركو
prilen de la gaji bantu sigale tanafu silatul rahim min amal allati tuqarribu al-abd min al-jannati wa tubaiduhu min an-nar delaga rahimam laladu silatul rahim rahima fi matanfachuntun delaga kan jannatan namadeistu taybidderra namafageistu akamit yaba riwaya garte bukhari muslim ratti عن أبي أيوب رضي الله عنه أن أعرابيا أن رجلا من الأعراب أتى النبي صلى الله عليه وسلم قربان قرتي ددتشو أعرابي بيتا تبان بيخو رسول الله صلى الله عليه وسلم عليه قانجي چانچالك أبيكنا ديمو قانجي دفيدو ما چانچالك كب قولي دوبا قانجي إرقام ربي كب درا قولي كب قولي قديني كب قولي وانجي وهو في سفر يجو فأخذ بختام ناقته أو بدمام ها ثم قال وانجي يا رسول الله جين او يا محمد جين رسول الله صلوات ربي السلام عليه اخبرني بما يقربني من الجنة ويباعدني من النار الله اكبر ابو نمني خنتك يا شيخ يا شيخ ميو مدلقا قرتي جنتنا نيت تيب الدرع نفق يستومين عايم يتي قافتي بيت عدقات شيخان علماء دي لخي جنتنا نمني قافتي جرا جرا مي يا اخواني انت يا تكان قافتني takka ajaiba duba me lalada ya ikhwani me wa masahaban kun gafata lala billahi alaikum wanjen akhbirni na odeshi bima yuqarribuni min aljanna wanjen tan diyesu wayubaiduni min alnar ibdarra wan nafagesu qala wanje kayfa qulta jen meti debi jen ajaibe rasulullah sallami ajaibe wanje thumma nadara ila ashabihi thumma qala wanje laqad wuffiqa hadha أبو خنا ربي واقو نمسي سيجير لبرا رسول الله صلى الله عليه وسلم أو لقد هدي قال وانجي كيف قلت كم جت ما تدي بجين فعاد تدي بسدوبه فقال وانجي رسول الله صلى الله عليه وسلم عليه مال جين تعبد الله ولا تشرك به شيئا جين أبو ربي قبرت جين ربي جنا وان بران قبرين تاك جين ربي جنا وان براهن يامتين جين تاك جين وتقيم الصلاة جين صلاة صلاة تاجين لما جي وان جنة تقرتين سيدي إيسا وان بيدرا سفغيسا لما مدي وتوت الزكاه زكاه النتجين سديمدي تافرف فادا وتسل رحمك دي الناقه تجين غانغين ولك سيبوجين جنجلا سيهم نخنوي قبل جين فورمولا انغسن فورس از غارتو ماس تايمز اكسلريشن ورا فيزيكس ني ميتا با فايتاغورس تيرم فورمولا غرتي ماتيماتكس في فيزيكس في كيمستري قنا قاقا غوري سي خايت مو غرتي برتيزان خلاص تو فدو غا فيزيكا ندوبا يو فورمولا سندقت خلاص وعليها وعلى الفلك تهملون مهدوبة وتك سيارك فجاتي ونتك اللينو يلي تناف فورمولا سنكرنيفي دي الناقة تجينا بو غانجينو غلق سيجين غاغونو فردو فردو تي غانجينو غلق سيجين دوبا رسولي صلوات ربي السلام عليه إن شاء الله دوبا شيخ نخيني اللي فاجر الإسلام توفي أسمرت تغرتي سندابا إن شاء الله يرون تيجا تشتلو ماتي بارك الله فيكم برو والد ديبنا إن شاء الله يو ربي جي جبادا إن شاء الله برو موادرا براتين اسنير رانك جمتا مو أربعين اغل لجرر إن شاء الله كتاب أربعين اغو بيفردا خوتا حديث المدار رجرر تيان سنيل كتاب برا قرانا خطويدا كده فين إن شاء الله بإذن الله ورغرتي غامي يا ربي تكلي ربنا على فيسو امين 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 اسين لي ربي سين راجالتو بارك الله فيكم وجزاكم الله خير جزاء جبار دامي ربي غرتي ورغرتي دغي تدلو لي ربنا غدو ربي نرجع دا دعايس غدا Abba Majete. Yusuf. Sivinga na ye Sheikh. Christos. Yesus Christos il mawaka. Ufte abba. Khotu ma atulen de aduma. Oda gerte isan beytanuti. Gabri cha rabbi ti. Ergama rabbi ti.
isarabitin baynu kasuko wadu baqi mashallah jazakallahu khair jaza sheikh nyaay fadil islam barakallahu jazakallahu khair jaza tafaddal nagayti bulayen gam khiyana sallallahu alaihi wasallam sheikh maagi astaghfiru wa na'udhu bi allah wa la ilaha illallah wa la ilaha illa kull dasad khawaram wa hiya wa wasal junubi wa sahibi bil jambi wa ibn sabil wa anjawdu rabbi subhanahu wa ta'ala qurana khayzati wa abudullaha diru an muqafa gabara wa la tushriku bihi shay'an ana wali nama birahi yamatina an muqafa gabara ega siwa wa bil walidaini ihsana hada abbaqi sanito lola wa bidhil qurba rahima khaysaniti toro la diro wal yatama yatama julli abban qabnatille wal masakin miskina wa jari zil qurba wallahi sinittiyum wallahi sinchinaaychu wa jari al junubin mo wadi garin garte jarti faaw jan jartu mutu toro la diro yati dana rakina e fatuma cingin kai ina tigale wa sahibi bil jambi sahibi bil jambi le jartida wa jari zil qurba ola hula sittian khat ko sir rafago wa jari al junubi ni mo khagarte hula sittianu wa sahibi bil jambi hama da rabbi garte isamo kore duba sangarte duniya ratti cinqi ajaibat wa idha wafaqahu allah للجار الصالح يونمتكم مو الله غاري ما شاء الله خجولني سانا مسقب خجارتي لين ربان ديرن خجار سيلين غرتي نمن توينه خنمرن الجن ابو الله كنا متكاتو نغر جابنمني غافتي ميشا غورته ديمو وي الله نما اندا بيرجا الله برادي مخن غراني سنيات غراي سنيات دوبا واذا وافقه الله للجار الصالح فان ذلك من سعاده الدنيا ملك دنيا راتك دوبا نمني الله غاري اركت abona umobar olla gari na olla hama na magale be khabe nami garti olla bada sigale khain tala dura ka bufa gurba dar dara iyala iruma ay dabar sigale o duman tala te gurba khana rai du mashaka garta u ibada masjid de itamo mi yote gurba khana rai par mashaka jay ba tibar hadda wa jay ba ganga astara garte gurro urat black black australia garte mi sigale black america ora yabisan khofiya tak خوفیا تک گما کرتے بہا خائے خوفیا تک گما دیہ چورنی گڑے خرا خنا گزی دے مو یپ واپ یو وے سیگلے افان سا گنگا فتین بر خادا وانا جای با سیگلے افان کنان تول چجے پرونسیشن ان تول چجے ونی نجو وار گنا بی سینجا بلا ما ہاڑا یامو فلاور ما یانا دان سیگلے وركنا خنا راي غن ندي سدوبن تلرا سيغلي حدا وادا مالي فناني دوبين جبد دوبا تناف وانجو فان هذا فان ذلك من سعاده الدنيا في الحديث الذي اخرجه ابن هبان في صحيحه عن سعد بن ابي وقاص رضي الله عنه قال وانجي قال رسول الله اربع من السعاده وافر ملك الراي المراه الصالحه تاكبو اجاي باور برني غمدان من خومبي المراه الصالحه انت لغرتي رازيه قال تاباخي او من الله لا شيخ تاكم بيدو او رازيه تغرتي لا تنغيات كن الله لا اجاي باور نيو خنغياتي موري روني خاكم سيغلي المراه الصالحه اربع من السعاده اي نيوبا قاب سرين بنا اوبسا غوتك ابرت كله في جواني تناف دوبا اربع من السعاده وافر ملكي راي تاكه
والمسكن الواصي منبلا بيت على الرومي سديفا تمان سنت خبا خيسوما خبا خجولين بول تخبا سيقول خجار سيارتي خبا الله أكبر وأنا جايباتي برلا تقول إيه قسيو والجار الصالح أسي بكينو تفينو بيخ والجار الصالح الله قرتي غاري والمركب الهنية أبا مخينا قرتي بحجارو نبيتامي مخينا جايبا مخينا منا تقرتي كسي تنا خيسي خابو كيفتي تنا خيسي كسي ديم تلال تخراخنا كركوري مخينا غازف تتي مار رانجي جيري أسنقبي تنقبي ننقمني شو ما يطلع له هاي وين كان را شو قمت أكبر بكات في طلعة يطلع سكره ما على سكرته كركوري تودون كي ناري سباف تجارتيس ولا مخينا له مخينا غري نما خواجام فودة عندك وشاشة دربانا غري نما درا خواجام فودة بركة بقولي ثم عندك وشاشة نما درا دربانا غريت سكره ثقسي سنكابو بي مكان ثنا سكره سني ربي ونسمو كوري سني ربي سمو كوري تناف المرأة الصالحة جي أبو جارتي غاري تاكا أربع من السعادة بيخ وأفر ملكي راي أفرن المرأة الصالحة تاكا ناجي والمسكن الواصي من بلابا نايروبي بريبيتا من توكو خيسنم صدي أفوري انقلني تي أجنبي جي وجمع تتاني أفان كايتني جزي أستراليا في خرا أستراليا لين بيخوني خرا أمريكا في ماري ماري خني جيرا كم بكومتا كخريفة مني قالي مري سيقالي بمدبا إسان جيا سنوما مشغولة في قرآن دوف سيقاله تنافو دوبا قرتي وانا جايبا والمسكن الواصي منبلا لا والمسكن الواصي منبلا أكسي سورة النور رات ربي رادوبة تبر دوبي منبلا تنا هدو رادوبة ربي سبحانه وتعالى نمني قرتي منحبا سدي لا منسدي خجولي تكون خباسين خجارتي خخيسوما خنا جرابا سورة النور رات الله لطوت سيقوله ماني سادي تهوغا بدوبا نمني مانا سادي قابو ما شاء الله خمانا را كودي ستنو فنابه دوبي والجار الصالح اولا غاري اسي بكينو تفين والجار الصالح اولا غاري ما شاء الله خبر قاس انتوين سديمي دي والمركب الهنية غانجي اجايبا بو مالتا تبا مخينا اجايبا فيتو حمر جين فيتو باجارو جينت وموفيت جين مقا قرتي مودي لما جرو تنا داي مقا ما شاء الله تا اجايبا تنا كاش انجزي بيتت مني خي سدي خان كنو مجلس عربي جرا سيقالي خان كنو خي سمانا چكو باتي فراشني كن لما جاندوبا فراشني سديوتيو سديوتي تو خشيطاناتي جاندوبا سيقالي فراش دي لما دوبا توكو خيخي سوما توكو خيتي سوكون وندلات في بيكس تنافو والمركب الهنية جي مخينا جايبا ف تجيب بي كيسا أبادو مدى أبتين أقرر تعداد دوبا فتة ما شاء الله مال جيتي ستي مقابا مال جيني ستي من دوبري خيني كوبا قبا چوكا بطن دوبا ببريدو قبدا قوكو كي ونو مانا سيگرتي وچو مغرتي سماورا مار ريتي سنت سيگا سيگلة خلو خشينات جار سفير تسبون خسارتون سيگلة غاري ميجي دوبا تطلبتي ولا بودا غرتي خسارة سوبر دوفتي بيت مال ويخي انت خيتك كما تكون راجين كتك مجل في جاني تكجل في غاتي مال تطلبتين اي سيرتات
male isa jirta dilay ni garte hankay ni tambiro ni yo ajay babar dubi namar sti be dubi sanafu wal mar'atu suje jarti amtu misa lisigare mashaqqa garte arba min shaqawa san hongur ratak takaji wal wal jar suje walla hama wal markabu suje male makhina badu takharmo garte huno marre fit marre yabste mo jaduba mal ta debo awo makhinati ya marre yabse shuf uguta garaja ge sa chiba sa kije ni to ko bi kharab bi kedala ga demun khara khara duru jabte si wan bira jabste mal laga war ka fitte sigale mal laga war ka fitte urba chink hi warke wal maskanu dayyik duba manarako to kono gare manatikka to ko isafi jarti fi jolleri so jigalani shantan gubba khan da gubba khana jira